جواد صاحب الدرجات بر، دلیل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين، نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين، مقيل مغنم عبد صبور، وإن الله عند الصابرين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. گفتائے او گفتائے اللہ بود، گفتائے او گفتائے اللہ بود، گرچہ از حلقوم عبداللہ بود، گرچہ از حلقوم عبداللہ بود۔ در فیض محمد کھلا ہے، آئے جس کا جی چاہے، نہ آئے آتش دوزخ میں جائے جس کا جی چاہے۔ مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، بلا قیمت دوا ملتی ہے، آئے جس کا جی چاہے، نہ آئے آتش دوزخ میں جائے جس کا جی چاہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 107می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و کرم نوازی ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس انت، مولائے ذوالجلال، مہربانیں ذات عالی، مارا حق و سچ، راست گوشگ ءِ اخلاص ءِ گوما دعوت ءِ نیت ءَ گوشگ ءِ توفیق نصیب بکن۔ شمارا دھیان ءِ گوما، توجہ ءِ گوما، عاجزی ءِ گوما، قدر ءِ گوما، طلب ءِ گوما، ادب ءِ گوما، تڑپ ءِ گوما گوشدارگ ءِ توفیق نصیب بکن۔ گوشگ و گوشدارگ ءَ چہ بعد، فہم و افہام ءَ چہ بعد، رب ذوالجلال مارا شمارا درسانا اے گپانا صحیح معنی سمجھگ و 100% عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ سیرت مئے و شمئے رہبر رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں زندگی مئے و شمئے رہنمائیں، رہشونیں، مئے و شمئے تچکیں راہیں۔ زندگی ءِ ہر معاملہ ءَ، زندگی ءِ ہر شعبہ ءَ، زندمان ءِ ہر قسمیں کش و پہناتاں مئے و شمئے رہبری ءَ کن، مئے و شمئے رہشونی ءَ کن۔ لہذا سیرت ءَ چہ واقفیت تمام مسلمانانی سرا الم انت کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں زندگی ءِ حیات طیبہ ءِ ہر ہر جز و پہلو ءَ واقف بہ باں و پدا وتی زندگی ءَ را رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ ہمے حیات طیبہ ءِ مطابق ءَ بگوازین۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کتگ و بار بار عرض کتا، واجہ بابرکتیں مدنی زندگی بیان ءَ، 10 سال مدنی زندگی ءَ سے مراحلاں تقسیمی۔ مرحلہ اول 1 ہجری بگر 6 ہجری ءَ، اے مئے و شمئے دیما بیان بو۔ مرحلہ دوم 6 ہجری ءَ بگر تاکہ 8 ہجری ءَ، ہمیشی تذکرہ تبصرہ چلگائیں۔ اور آخری مرحلہ، سیمی مرحلہ، 8 ہجری ءَ بگر دانکہ 11 ہجری ءَ کہ دانکہ پد عنوان ختم بی۔ بہرحال عزیزان گرامی، دومی مرحلہ 6 ہجری بگر دانکہ 8 ہجری ءَ، و دومی مرحلہ ءِ اہم و مہمترین واقعات دو چیزاں من گو، یکے صلح حدیبیہ ءِ واقعہ ایں، اے مئے شمئے دیما تفصیلاً دیما اتکگا۔ دومی چیز خطوط تبلیغ، خط ءِ ذریعہ تبلیغ کنگ، خطوطانی ذریعہ دین ءِ اشاعت کنگ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم یک سلسلہ خطوطانی شروع کو، مختلف اصحاب کرامانا مختلف خطوط نبشتہ کو، رنگ رنگیں وڑ وڑیں مختلف بادشاہانی کرا دیم the و خطانی توکا آئرا ایمان ءِ دعوت دات، آئرا سکین دا کہ ایمان بیارو، مسلمان ببو۔ اے یک سلسلہ یا خطوطانی۔ اور اولی خط تذکرہ من کو حضرت دحیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ، یک جلیل القدر صحابی ءَ، مئے شمئے ذہنا ببی، ہر خط واجہ نبشتہ کو پہ بادشاہی سرا دیم the, عامیں مردماں را نہ داتے۔ عامیں مردمے را نہ داتے، شریں زانتکاریں، سمجھداریں، بلدیں صحابی را داتے، شریں معلومات داروکیں صحابی را داتے، پروشیا فلان بادشاہ بدے وہ مسلمان، مسلمانی خط دے۔ واجہ نیمگا چہ تیسرات کا۔ عامیں مردمان دیگ نبو، خاصیں مردم درچتاں، منتخب کتاں، اے خط برگ واسطہ عامیں مردم نیتاں۔ اشانی توکا یک خطے کہ ہرقل ءِ ناما واجہ نبشتہ کو، روم ءِ بادشاہ، قیصر روم ہرقل، ہرقل ءِ ناما کہ عیسائی بادشاہ یا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آئی را ایمان ءِ دعوت دا و خطا را دات و دیم the. تفصیلی واقعہ ہے، اشا چی کافی، اشا چی ساری ہم بیان بوتا، مختلف پہلو ہمیں عنوان ءَ۔ گوستگیں رندا ما ادا تک بیان کتگا کہ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ خطا را برت و سر کو۔ بادشاہ خطا را ونت۔ اشا چی ساری بازیں معاملات اتاں کہ آنی تذکرہ ما ساری کتگا، بار بار تذکرہ نبی، وقت ختم بی، دیمے ہبر پش کپاں۔ بہرحال، خطا را بادشاہ ونت، خطا را سمجھت۔ اشیا چی بعد حضرت دحیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ را گوشی، منا یقینی و من شر زانی، گپا شک نی کہ اللہ نبی۔ ہچ شک نے، ہچ شبہ نے ہبرے توکا کہ واقعتاً ای اللہ رسول و اللہ نبی و پیغمبر ایں۔ پکا اللہ رسول، عامی مردم نہیں۔ اے گپے سر منا یقین۔ ما زانتا مئے پیغمبرا حضرت عیسیٰ علیہ السلام مارا گوشتہ بوتگوں کہ آخری زمانہ یک پیغمبر و نبی کیت، مارا یقین بوتہ یک پیغمبری کیت، یا پیغمبر تو ئے، تو اتکگے۔ ما انچو یقین بوتہ زانتا پیغمبری کیت، بلے ما اے گمان نہ بوتہ کہ شمے توکا پیدا بی۔ البتہ اے گمان مارا نہ بوتہ کہ چہ شما پیدا۔ بادشاہ خطا را کہ ونت، مثبتیں گپ کو، مردمانا گپ تورتاں۔ بادشاہ اظہار خیال مردمان دوست نبو، کوکار و جاک بو، شور شرابہ بو، دیوانے توکا سک سک و الوت بو، کوکار ہم بو، وڑ وڑیں گپ ہم بو۔ ابو سفیان گوشی، مارا شن دکوشی درائے درائے۔ مرچی درآمدیں مردم اتن ڈنی، مارا شن دکو دیوان چی پادی کو۔ ابو سفیان درائینت، او خو، اے بھئی واجہ کرا روم بلائیں بادشاہ کہ سپر پاوری ترسگا ایشی کرا۔ اے امیدیں غالب بی۔ و بادشاہ صاف صاف گو، ما اگاں زندگ بوتوں منی سر کائی کرا، ما یہ پاد مبارکاں شودی۔ بلے چاہے ما بادشاہ، ما یہ پاد مبارکاں شودوک بی۔ اے سرزمین کہ منی قدمانی چیرا ایں، اے سرزمین اے واجہ جوڑ بی۔ صاف صاف گوشت۔ مردم نہ مننے یا بر دوست نہ بوت۔ ابو سفیان در کنگ بو، ابو سفیان درائینت کہ واہ بھئی واہ، اے واہ، بلائیں بادشاہ شی کرا ترسگا۔ دانکہ حضرت ابو سفیان رندا پد ایمان نصیب بو، مسلمان بو، اے ٹیم مسلمان نیا بلے۔ بادشاہ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ را گو، تو چوکاں؟ زغاطر رومی نامی بلائیں بادشاہے ہستیں، بلائیں بزرگے ہستیں، بلائیں عالمے، زانتکارے، دین ءَ سک واقف ایں، آسمانی کتاب درا ونتگ انت۔ تو برو ہمائی گما۔ نہ، بلکہ بادشاہ خط نبشتہ کو، وتی ایک بلائیں عالمے سرا۔ عالمے سرا بلائیں خطے نبشتہ کو، بیا اے وڑیں معاملہ اے، اے وڑیں واجہ اے، کہ آ نبوت ءِ دعویٰ کنگا اے، خطے راہ داتا منی سرا کہ مسلمان ببو، ایمان بیار۔ تو باریں بابت ءَ چی گوشے؟ خطارا سر کنگ بو بادشاہ ءِ ہما بلائیں عالمے کرا۔ آیا خطارا وانت، جواب دا، خدائی قسم، اے رسولے، اے نبی، اشے گپاں بزور، اشے اتباع بکن، وتی رعیتا بھی بگوش بلے گپے سرا کہ تو ایمان کاری، تو مسلمان بو۔ بادشاہ بیت المقدس ءَ چی حمص ءَ شتگ ءَ۔ خط جواب سر بو۔ خط ءَ بزرگ ایشی را گوشگائیں کہ ایمان بیار، وتی رعیت ءَ بھی بوش، ایمان کاراں بلے، مسلمان بش، بہ من نے، اتباع بکنے، دوئیں جہان ءَ کامیاب۔ تی بلائیں عالمے ہم اعتماد گون نہیں۔ بادشاہ مجلس ایر کو۔ دیوان ایر کو، مردمانا لوٹائینتی، وت بالا خانہ یا بو، کھڑکے دپا اوشتات، لوگا را بند کو۔ او وتی کارندہانا گوشی، شما دروازگاں بھی بند کنے، تنا بلے ما شما ہم دروازگاں بند کنے۔ دروازگاں بند کنگ ءَ بعد شی، او انسانا، پیغامے اتکا، ایمان آرگے، اے ہما اللہ ءِ رسول ایں کہ ایشی بابت حضرت عیسیٰ علیہ السلام ءَ بشارت و مژدہ داتا، یک پیغمبر و نبی کیت ایں۔ لہذا اتکا مرچی دعوت دیگا، ایشی اتباع بکن، ایشی پیروی بکن، شما دوئیں جہان کامیاب بے، شما دوئیں جہان رستگار بے۔ اے گپانی گوما گوں مردم تتکا زہر کو، مردم اے چونیں گپاں تو جنگے، ما وتی دینا یلہ بدیاں۔ مردم زہر کو، تچگا لگت۔ تچگا لگت پہ دروازگ، دروازگ بستگ بند۔ بادشاہ چارے نوں حالات خراب بوت۔ بادشاہ اعلان کو، بیائے، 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 ما شما اچھی گپے جتا، شما چو جذباتی ہے وا۔ بیائے، بیائے، گپا گوش دارے منی۔ بادشاہ ہاتے وتی سک بے کرتے۔ مردم اتکا نشتہ کرے۔ مردم کہ حاضر بوتن، گوشی، ما انچیں گپے جتا۔ من گوشتا، شمارا چاری باری شما عیسائی مذہب سرا پکا ہے، پختہ ہے یا کہ کچک ہے؟ شما باریں لونجان ہے یا کہ مضبوط ہے؟ ما چیک کنگے واسطہ گپ جتا۔ شمارا چکاستا، امتحانی گپتا۔ شما کامیاب ہے، شاباش، شما مضبوط دین سرا۔ نوں مردم گو، ہاں، امتحانی بوتا۔ ما گو، بلکہ تو مرتی دین یلہ دیگے بارا گوشگا۔ پدا راضی بوتا۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ گوشی، بچا دین تی برحق ایں، تئی واجہ ءِ گپا جنگا ایں، واقعی پیغمبر و رسول و مرسل ایں، تئی دوست واقعی نبی و پیغمبرے، من یقین ایں۔ بلے اصل مسئلہ اشی، من گندے ایمان بیاری، ایمان جندا کشاں، شما گندگا ماحولانا، ایمان بیاری من جنگا۔ انہیں بادشاہ تے خطرہ۔ لہذا تو برو پلاں بزرگ کرا، مئے مذہب یک بلائیں عالمے ہستے، ہمائی کرا برو۔ مردم آئی عزت بھی کنا، شرف بھی کنا، یا حالداری بھی کنا، آئی گما عقیدت مند ہم بھی، آئی گما مردم سک شر، ہرچی گوشی مردم ہمائی، تو برو ہمائی کرا گپ ہم بکن۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ درت شو، ما ہمیں مقصد ات کہ ایمان بیاری، ہر جگہ شما راہ دے رہی، ہر جگہ من مردمی رسی مریں دعوتی دی۔ درت شو بلائیں بزرگ کرا۔ سیاہیں پشک گناہے وتی ذکر عبادت مشکل ہیں۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ گو کہ تو اے وڑی وڑی گپاں، مئے واجہ پیغمبر نبوت دعوی کتا، ہمائی نیمگا چہ ما قاصد و ایمان بیارے۔ سبحان اللہ۔ شیخ خطارا کہ چارت، شو واقعی پیغمبر، یہ واقعی رسولی۔ پادت ڈانک شوتی، سیاہیں گدانا کشتی، اسپیتیں جوڑی نوکیں پوشاکی پر کو۔ پاک و صاف کو اتک، عاجزی گوما ایمان قبول کو۔ مردمانا بھی تواری کو، ایمان دعوت دا، ما ایمان آورتا محمد الرسول اللہ برحقیں دین سرا، اما نبی سرا، اما احمد مجتبی سرا کہ آئیے بشارت و مژدہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام عائشہ چی ساری مارا داتا۔ ہما پیغمبر نام کہ حضرت عیسیٰ علیہ السلام گپتا، ہر کس کہ منا چی بعد یک پیغمبری کہتی، شمے سرا لازمی آیا بمنے، شمے سرا لازمی آیا برام بزورے، شمے سرا لازمی آئی اتباع بکنے۔ ہما پیغمبر ہمیں احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لہذا من گواہی دئیں کہ احمد مجتبی اللہ رسول انت۔ اللہ علاوہ کسی دگہ معبود نہیں و احمد مجتبی اللہ رسول انت۔ ایمان کاری، ایمان کاری مسلمان بی۔ مسلمان بوگے گوما گوں عیسائی تمامی مہلوک گوریشے گوما آہانی صدق بندوکیں، گوریشے گوما عقیدت منداں، شہ چی باوجود درس پات کائیں مردکارا وتی ہمیں بزرگ و عالمارا رد و لٹ کنا، شریں ردی گرنتی۔ جننتی کہ تو دین یلہ دا، و مارا بھی گوشے ما وتی دین ہم عیسائیت یلہ بھی دیا۔ اے بیچارہ وجہ۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ شو۔ بادشاہ را گوشی بیا کہ قصہ ای وڑ بوتا۔ گوشی بچا من ترا گون نہ۔ بادشاہ گو من ترا گو، ما گا گوشی ما اے دین را منتا، من ردو لٹ کنا، ہمدا کوشن دیما۔ سخت مضبوط ہوتی مضبوط۔ گو من ایمان نیاو۔ احترامی کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم خطارا چکے دے دلا داشتے۔ دانکہ ای کنگا آمین جاگہ یا انگیٹھی سر ایری نکو، پیتی تو کا نکو، سہرے قلمدان تو کا رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں خطارا ایری کو، وتی چک و نسلانا نصیحتی کو، اے بابرکتیں خطی، بابرکتیں دستی دستا بوتا۔ اے خط جب تک شمے کرائیں، شمے بادشاہ تو سلطنت شمے نارو اچو بابرکت۔ من یقینی، یہ اچھے بابرکتیں متبرکیں خطے، اے خط اچھے ہستی نیمگا چی اتکا، جب تک شمے کرا شم بے عزت رسوا نہ بے۔ چہ احترام بکن۔ کرنے تک اے خط شمے کرا احترام بکن مہیر۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آ خط کے دیم داتگا ہرقل سرا ایمان ارگے بس۔ بہرحال حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ ذمہ داری پورا کو۔ خطارا ہو رسول پاک صلی اللہ علیہ وسلم دعوت دا، گپے منتا، ایمان نیاو۔ معلوم بو کہ ایمان زانگا نگوشاں، ایمان منگا گوشاں۔ ایمان زانگا نگوشاں، ایمان منگا گوشاں۔ ہر کس بمنی، ہر کس عاجز بی بی، ہر کس فرمان بردار بی بی، ہما مسلمان، ہما ایمان والا۔ اس کے زانگا معلومات نام ایمان نہ۔ ورنہ قیصر روم ہرقل دگہ مسلمان بوتگا۔ سوگند وا زانتی۔ حضرت دحیہ کلبی را گوشی، خدائی قسم تئی دوست پیغمبر مرسلی۔ زانی نی من۔ بلے گوری زانگا مسلمان نبو۔ بمنتین اقراری بکتیں۔ دلا گو بمنتین و اقراری بکتیں۔ نو گڑا ایمان مقبول۔ لہذا یہ سبق مارا شما رسے کہ ایمان زانگا نہ گوشاں، ایمان منگا گوشاں۔ ہر کس بمنی ہما مسلمان ہے۔ ہر کس بمنی ہما یہ ایمان آرت۔ دومی خط کہ واجہ نبشتہ کو شروع بسم اللہ لکھے۔ اے سبق کیا کہ ہر کار نیکیں کار ساری بسم اللہ بوان، بسم اللہ بلکھ، خط ساری نبشتہ ساری بسم اللہ الرحمن الرحیم بلکھ، رندو کار۔ ہر نیکیں کارا بسم اللہ، گناہ کارا نا، نیکیں کارا بسم اللہ حکم شروع۔ ہر کارا ساری بسم اللہ بوان، پاکیں جاگہی بی بی، ناپاکیں بی، لیٹرین توکا موان، لیٹرین پترے کا ساری بسم اللہ الرحمن الرحیم بوش، نو توکا پتر۔ ڈنگے یکی تقاضا کنگائیں، وتی آ جگہ پچ کنگا چی ساری بسم اللہ الرحمن الرحیم بوانی نو پچ۔ غرض ہر کارا ساری بسم اللہ مردم بوانی، آفات و بلا و مصیبتا چی مردم رکھی۔ دومی ہم واجہ خط توکا مارا سبق کی دا، خط توکا واجہ چی لکھے؟ ای خط کئی نیمگا؟ اللہ رسول محمد رسول اللہ نیمگا۔ کئی سرائیں؟ ہرقل عظیم روم، واجہ چو نوشتہ۔ ہرقل عظیم روم، روم مزنیں واجہ، محترمیں واجہ، ہرقل ناما خط۔ حالانکہ مسلمان نہیں ہے، عیسائی ہے، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم احترام کو، آئیے نام احترام گما گپت۔ معلوم بو کہ ہر کسی احترامی کہ اللہ آئی را داتا، مال دولت وجہ، حسب و نسب وجہ، دینداری وجہ، ذات و ذاتکاری وجہ، منصب و عہدہ وجہ، ہر کسان اللہ شان و عزت و شرف پہ داتا، تئی سر ہم لازمی تو ایر عزت بدے۔ اللہ ناراض بی۔ اللہ عزت داتا تو چے ندیے؟ عزت کجا بھی صورت رستا، کجا بھی صورت دبدبائی شان و روبی رستا، تو یہ احترام۔ یک شخصی اے تو اچھی نہیں، بلائیں سیٹھ، مردم دو سے احترام کنا، قدر کنا، تو بھی عزت بکن۔ یک شخصی بلائیں دانشوری سیاستدانی، مردم دو سے احترام کنا، واجہ واجہ کنا، تو بھی عزت بکن۔ ما کنے اللہ ناراض۔ اللہ عزت دیوکیں اللہ ہیں۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ عزت دیوک ہم اللہ ذوالجلال ہیں۔ ذلیل کنوک و بے عزت کنوک ہم اللہ ذوالجلال ہیں۔ اللہ ایر عزت داتا تو چی نہ دیو؟ بدے عزت۔ تو مدے اللہ ناراض۔ ہر کسان اللہ عزت داتا، یہ عزت خیالداری کنو تئی سر لازم۔ غریب ار ہم عزت است، امیر ار ہم عزت است۔ بلے اللہ نزدیکا غریب احترام گیشتریں۔ غریب ہم عزت بدے۔ پرچا؟ فقیر گما اللہ خصوصی رحمت۔ اللہ رحمت وجہ چہ محترم جوڑ بوتا۔ چمیشا ہر شخص احترام بکن۔ لیکن فرق مراتب ثابت ہیں۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ پیغمبر درس پیغمبراں، رسول درس رسولاں، نبی درس نبیاں۔ لیکن اللہ فرمائنی چیزی رسول احترام و قدر مستر کتا۔ انسانیت درس برابراں، مسلمانیت درس برابراں، لیکن ایک عالمی احترام مستری، مفتی احترام مستری، پیش امام احترام مستری، خدا یہ عزت داتا، تیسرا لازمی کہ عزت دے۔ بعض مردم فرق مراتب سے اعتراض، در حقیقت آ شریعت بھی واقف نہیں، آ ماحول و زندمان بھی واقف نہیں۔ فرق مراتب سر اعتراض۔ بعض شی وجہ واز باں، بیان باں، اجتماعات باں، بزرگانی الگ وپسگے جاگہ، اسپیشل جاگہ، نندگے اسپیشل جاگہ، ورگ اسپیشل، چیز دوست اسپیشل، آ بھی مسلمان، ما بھی مسلمان، میں عمومی جاگہ، یعنی خصوصی جاگہ۔ پروگرام باں، واز باں، دیوان بھی، علماء و عوام و خواص درس کاہاں، علماء نی الگ جاگہ نندگے، علماء نی الگ ورگے جاگہ، عوام الناس الگ ورگاں، آنی بہترین ورگاں، آنی گزارہ والا۔ اعتراض مردمانی۔ در حقیقت اے نہ قرآن واقفاں، نہ رسول پرمان واقفاں، نہ کہ زندمان فرق مراتب واقف۔ ہچ واقف نہیں۔ یا تو واقف نہیں، یا تو ضد عناد بنیاد گوشی۔ دو صورت، یک شخصی کہ نہ منگ فیصلہ کتا، دوائیں روچ بزان آ نہ منی۔ فرق مراتب ثابت ہیں۔ اللہ فرمائتا پیغمبر درس پیغمبراں، لیکن ہر ایک کی وتی شان ہے، ہر ایک کی وتی شان ہے۔ آ شان کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گونی، ہچ پیغمبر گونی۔ آ شان کہ ابراہیم خلیل اللہ گونے، آ ہم پیغمبر گون نہیں۔ آ شان موسیٰ کلیم اللہ گونے، آ ہم پیغمبر گون نہیں۔ آ شان حضرت آدم علیہ الصلوۃ والسلام گونے، آ ہم پیغمبر گون نہیں۔ فرق مراتب ثابت ہے۔ چونکہ تو برابری چکر آئے، باند تو گوشے کہ بھئی ما درس مسلمان ہاں، ما درس نمازی ہاں، ما درس برابر ہاں، ملا مصلا پرچا، مصلا ملا دیما پرچا، درس برابری بوشتا۔ دیما روان بے تو ہمیدا سرو بے، شیطان ترا آخری ہمیدا کر، یا دیما پرچا گڑا، درس برابر بے با۔ آئی واسطہ الگ مصلا پچین پرچا، درس برابر بے با۔ فرق مراتب ثابت۔ تو گوشے کہ بھئی ما اشتاپ ما رکوع جلدی کیں، وت سلام جلدی پار ترینی، فارغ بھی رہی، نماز جنتی نبی۔ پیش امام تابع بوگی تھی۔ آ نہ کا ترا کن۔ رکوع نہ رو تر روگی نہیں، سجدہ نہ رو تر روگی نہیں، سلام نہ ترینی تر ترینگی نہیں۔ اچی اندوز فرق مراتب ہم۔ ہر ایک وتی احترامی ہستیں، ہر ایک وتی عزت و احترام۔ واجہ تے چی درائیں؟ انزل الناس منازلهم۔ ہر کسا را وتی رتبہ قدیں عزتا بدے۔ ہر کسا را ہما عزت اللہ داتا عزت بدے۔ دانکہ حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم یک رندی تمامی قریش سرداران مکہ دعوت دیگائیں، سمجھارینگا ایمانے۔ گپ و ہبر ایمانے بوگائیں، گپ و ہبر دینے بوگائیں، گپ و ہبر سمجھگ و سمجھارینگے بوگائیں۔ قریش مکانا اے بلائیں سردار گا سیدھے راہ بیا، دین و اسلام واسطہ دین محنت سہولت بی و آسان بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شوق و جذبہ ءِ گوما، امید و اوستی ءِ گوما، اے تمامی روسا و سردارانا سمجھارینگائیں ایمانے۔ یک صحابی نابینا، فقیریں غریبیں صحابی حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ کہ چما چی بھی کور و نابینا ایں۔ چما چی نابینا ایں، لیکن مولا ذوالجلال پروانگیں، چما چی نابینا و حافظیں، فقیری غریبی، لیکن مولا ذوالجلال بارگاہ یہ بلائیں شرف و احترامی است۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بارگاہ کہتے آواز دن، علمنی ما علمک اللہ، یا رسول اللہ، علمنی ما علمک اللہ۔ اے اللہ رسول، منا جستے گوں تو است، سوالے گوں تو است، ہرچی کہ اللہ ترا گوشتا گوں منا بوش گوں اے درگتا۔ اللہ رسول کرا گزارش کن، ماحولا نزان، دروشما نزان، کیفا نزان، مجلس و دیوانا نزان، چما چی کوریں نزان، دیوان کے ایں، ماحول چی، رسگے گوما، گوشگے گوما، رسگے گوما، گوشگا لگی، ہرچی تو زانے منا بوش گوں، اے سوال جواب چی۔ ماحولا سرپد نہیں کہ اللہ رسول مشکل نہیں، واجہ فارغ بی نو جستا کئیں۔ اللہ رسول گوں مزنیں مردماں مشکل نہیں، واجہ فارغ بی نو من سوال جواب بھی دیں۔ بار بار سوال کنانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دھیان و توجہ نہ دیگائیں، چاری و چونیا مسلمانی، انو جواب دیگ مبی، رندا جیا جواب دیگ بی، و چونیا منی مردمین، اے و چونیا منی تابعدارین، اے و چونیا منی وفادارین، اے و چونیا منی جان نثارین، اے و چونیا منی نام سرا قربانین۔ اگاں لوٹی گڑا من آنا سمجھارینگ لوٹی تاکہ آ راہ راستہ بیان، آ سیدھیں راہ بگرا و مسلمان ببن۔ اللہ رسول دھیان نہ دیگے وجہ رب ذوالجلال شان اقدس قرآن مجید فرقان حمید ہم گوشگ لگے۔ اللہ رسول سرا قرآن نازل بو، سورۃ عبس نازل بو۔ اللہ ذوالجلال درائت، عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکی او یذکر فتنفعہ الذکری۔ اللہ ذوالجلال درائیں، خدائے محبوبہ بچار وتی محبوب ءَ را چونکو مخاطب کنگائیں۔ دو گپ ءِ بیان بوگائیں۔ یکی یک فقیری عزت و شان ءِ بیان انت، دومی نیمگا محمد الرسول اللہ و عظمت و شان ءِ بیان انت۔ یک نیمگے ءَ دردانگیں صحابی ءِ شان ءِ بیان انت، دومی نیمگا محمد الرسول اللہ ءِ آن ءِ بیان انت، دومی نیمگا محمد الرسول اللہ ءِ احترام ءِ بیان انت۔ محمد الرسول اللہ چونیں محبوب کبریا انت۔ محمد الرسول اللہ اللہ ءِ چہ رنگیں دوست انت۔ محمد الرسول اللہ رب ذوالجلال ءِ بارگاہ ءَ چنچو لاڑک انت۔ یک شخصے کہ غلطی بکن، آئی ءَ را گوشگ بیت تو اے وڑا تو پرچا کو، تو اے وڑا بکتیں۔ انداز عجیب و غریبی، انداز سمجھگ ءِ گوما مردم ہمے زان کہ مولا ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ محمد الرسول اللہ ءِ بلائیں شانی۔ اللہ ذوالجلال ءَ درائیت، عبس وتولی، نامی نگے اے محمد تو چو چیا کو، نامی نگے اے رسول تو چو چیا کو، نام ءَ را بھی غائب کو، اشکنوک نہ زانگائیں کہ اے نام گرگ بوگائیں۔ بلوچی ءَ نہ گوشاں، ہبر داں جنکارا، اشارہ داں نشارارا۔ اشکو، بلوچی ہم جی بتلی مشہوری۔ ہبر داں چکارا اشارہ دا، نشان آرا۔ اے دوستی نشانی، نشارے دل و نبی دوستی بی۔ بکیں گپا بکیں دلا کاری۔ یہ انداز بیان محبت ہے۔ رب ذوالجلالہ درائیں، عبس وتولى أن جاءه الأعمى۔ یک مردے وتی مرکارا مجینت و یک مردے وتی دیمارا تاب دا، پر یہ برا کہ آئی کرا کوریں نابینائی آتک۔ یک مردے وتی دیمارا ترینت، کورے آہگے وجہ۔ اے گپ اے وڑا جنگی نیا۔ اے گپ اے وڑا جنگیا کہ تو وتی دیمارا چیا ترینت؟ بلی غریبی، بلی کورے۔ اے وڑا چونیا کافر سود کاش۔ آ مسلمان غریبی، آ کہ اتکا تو میں نو متوجہ بوتی نے۔ اے اصل گپا گوشگی، بلے اے گپا را نہ جن۔ چیا؟ حضرت شان آئے، محبوب کبریا آئے، گما مخاطبیں، عام مردمے نہیں۔ تھنا پیغمبر نا، خاتم الرسل ایں۔ آ دگہ نبی آئی نبی نا، اشرف الانبیاء، افضل الانبیاء ایں۔ آمی نبی آئی نبیانی سردار ایں۔ آمی پیغمبر نی پیغمبرانی سردار ایں۔ خاتم الرسل ایں۔ مہر نبوت ایں، ختم نبوت ایں، مہر و ٹپ ایں۔ چچ بعد نبوت ختم بو، اللہ تعالی مکمل کو۔ ہچ ضرورت نہیں۔ تو کہ اتکے نو دگہ نبی نہ لوٹی۔ ہچو اللہ محبوب۔ تو کہ اتکے دگہ نبی نہ لوٹی نو۔ اللہ ہنچو محبوب۔ ترا چی بعد من کسا کار نہ پرمائی۔ ترا چی بعد کسا وتی نبی نہ کن۔ بس خلاص۔ ہمیں دا چی ختم۔ ہچو اللہ محبوب۔ محبوب کبریائے محبوبیت رب ذوالجلالہ بیان فرمائیں۔ بایدیں بوشتنے، عبست وتولیت ان جاءه الاعمی۔ تو تی دیما تری تو مورکارا مجید کورے آگا، چو ما کو تیں بایدیں۔ نا، نا۔ رب ذوالجلالہ درائیں، عبس وتولی ان جاءه الاعمی۔ مورکی مجید یک مردے آ وتی مورکارا مجید نامی بھی نگے۔ سبحان اللہ۔ نامی بھی نگے۔ ربا درائیں، یک مردے آ وتی مرکارا مجید، یک مردے آ وتی دیمارا ترینت، پر یبرا کہ آئی کرا، ان جاءه الاعمی، پر یبرا کہ آئی کرا یک کورے اتک۔ کور کہ حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، یک بانگوے اگاں بلال حبشی رضی اللہ تعالی عنہ مسلمانانی گڑا دومی بانگو حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ۔ دومی بانگو حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ۔ بانگو آئی حافظ یا چمن کورا۔ رب ذوالجلالہ درائیں کہ پرے برا کہ کور ان جاءه الاعمی وما یدریک لعله یزکی۔ تو چی سرپدے بلکہ آ پاک بوتیں۔ آ بلکہ نصیحت آیا حاصل بکتیں۔ نصیحت آیا را فائدہ بداتیں۔ آئی جست کے کتگا، جست جواب آیا را بازی فائدہ ببوتیں۔ اے و روسائے قریشاں، اے و سرداراں، اے و بلائیں مردم وتارا سمجھاں، اے و متکبریں مردماں، اے و دیما وتی تاب دیاں تو ہمیشانی نیمگا متوجہ۔ آ کہ تچانی پیداکیں خدائے کرا ترسی تو آئی نیمگا متوجہ نبوگائے۔ تو گونی چی نیمگا دلگوش نبوگائے۔ بایدیں تو چو مکتیں۔ بلے اے ہبر نیا، اے منی رسول تو ناراض مبو، اے منی رسول تو دلگران مبو۔ درسیں ہبراں چی بعد، درسیں تنبیہاتاں چی بعد، مولا ذوالجلالہ درائیں، کلا انہا تذکرہ، اے ہبر نیا، ہچبر اے ہبر نیا، ہچبر اے ناراضگی نئے، بلے ہبر اشی کہ قرآن یک خدائے بلائیں نصیحتی چیزے۔ قرآن یک تذکرہ ہے، فمن شاء ذکرہ، ہر کسی دل لوٹی نصیحتاں بلوٹی و آباد بی دوئیں جہان۔ ہر کسی دل لوٹی نصیحتاں بزوری دوئیں جہان آباد بی، کسی مرضی، کسی نے دوئیں جہان آباد بوگ نصیب ہیں۔ اے قرآن نصیحتاں نزوری، قرآن پنتاں نزوری۔ آ قرآن غلام بی، قرآن فرمان بردار بی، رسول فرمان بردار بی۔ تو ہچبر ناراض مبو کہ ترا ما برداتا، سبحان اللہ۔ تو ناراض مبو کہ من ترا برداتا۔ کلا انہا تذکرہ و نصیحتی۔ تو دگراں بگوش گوں کہ غریبی وتی کرا شما کہ احترام بکنے، ہر شرفدار شما کرا کہ آئی بھی احترام بکنے۔ اے تذکرہ دا کہ ہر شخص احترام بکن، کسی عزت بکن، کسی بے احترام کو اللہ ناراض۔ البتہ یک مسئلہ ہے، خدائے بارگاہ شرفدارتر فقیر ایں، پرچا کہ اللہ رحمت آئی سرا نازل بوگا ایں، اللہ رحمتانی حقدار ایں۔ یک فقیری بہ بی، یک غریبی بہ بی، اللہ گورا یا راضی بہ بی، اللہ رحمتانی حقدار بی۔ اللہ رحمتانی حقدار بوگے واجہ احترام قابل ایں۔ آئی عزت بکن، احترام بکن۔ سوال اشیں گڑا سیرینی بے مردم کرا، سرداری بے مردم عزت مکن، مزنیں مردم بے، شرفدار بے مردم عزت مکن، نہ، آئی بھی عزت بکن۔ چیا؟ وجہ چی؟ وجہ اشیں یک سرداری کہ غریبی کرا بے، یک مزنیں مردمی کہ غریبی لوگا بے، اشی معنی اشیں کہ شتی غریبی، امیری و سیٹی و مزن گردنی چادرانا دکتا لوگا ایک کتا خالی خالی پیدا کی۔ یک امیریں مردمے غریبی کرا بے، اشی معنی اشیں کہ ایشا وتارا پہ زوری غریبی کتا، ایشا وتارا زوری کستری کتا۔ پرچا قانون ہمیشیں کہ ہر وہدا کستر مستر کرا رو، اے مستری کستر کرا کہ پیدا کی، اشی معنی اشی پہ ترا زوری وتارا کستری کتگی، پہ زوری کہ وتارا کستری کتگی، نو اللہ رحمتانی حقدار بی۔ پہ زوری وترا کہ عاجز کتگی، نو اللہ رحمتانی حقدار بی۔ اللہ رحمتانی ہر حقدار، ہر کس بی احترام قابل ہے۔ آئی احترام بکن، آئی شرف بکن، آئی اکرام بکن، آئی اعزاز بکن۔ چمیشا ما عرض کو کہ ہرقل ناما کہ خط اللہ رسول صلی اللہ علیہ وسلم نوشتہ کو، یہ احترام لفظ کو، احترام لفظ آئی واسطہ نوشتہ کو، آئی عزت کو، آئی شرف۔ اور آئی سلام بھی دگریا، اشی معنی اشا کہ کافر سلام دیگ جائز نہیں۔ سلام پہ مسلمان آئیں۔ کافر سلام ای نہیں کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بلکہ کافر سلام اشی السلام علی من اتبع الہدی۔ واجہ بھی ہمیں جملہ را نوشتہ کو، تمام خطوط ہیں۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا دین سی سمجھ و عمل کنی توفیق بداں۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ مزید انشاءاللہ اشی تفصیلات بیان بھی آئندہ۔